قدمي 3 سومن يخون تا كاليتي كونفرنسكم اب جيرمان كم زنبره فليت انيره كخيد ككافل كابمت ان لعل دلي نيره جن ايتعامنن ابراهيم وحوي كماي كخيد ايكالن كاب سودان كوصا ايكالن نقحتينا كمي نيرو تي كونفرنس كم يحلفكمو اتغبا انتي يمثل قرب غلطه تنغرنا اول اتي زنبره صمبل اتي وصيت اندي وصيتي مدلاوات ግን ነይሩ ካወርሕ ክልተ አትሒዙ ንዕኡ ዝኸውን ኮሚቴ ተመሪጹ ቦታ ከምርካብ ሆቴል ማለት እዩ ንዕኡ ዝገብሩ አው መስከድና መንታይ እንታይ ይገብር ኩሉ ዚታት ኮሚቴ ተገይሩ ተዳሊናሉ ማለት እዩ ልዕሊ ኩሉ ናይ ለማ ዓመት ፉሊ ዝገብሮ ከዓ እቲ እንታይ ነይሩ ነተን ናይ ፉሊ ክንክን ሓልዮት አዴታት ዕድመ አቅሪብናለን ክመጻ ማለት እዩ ምክንያቱ ስለዚ ይወጻ ተኩነታት ናይ ደቀን ፍሊ ዝበለ ስለ ዝኾነ ወሕስነት ስለዚ ስምዐን አይ ከም ዘይገሻ ማት ብዙሕ ሓበሬታት ስለ ዝነበረና ነዚኦም ብፉሊ ዕድመ አቅሪብናለን ነርና ማለት እዩ ድሕር ክኢለን ክመጻ ስለዚ ንኹም ስለ ዝነበረ እቲ ምድለዋትና ከዓ ብኹም መጠን ክንዳሎ ኢና ንብል ነርና ውሕስ ዝኾነ ቦታ ንደል ነርና እታ ናይ ዓሚ ሓጻር ስለ ዝነበረት አንውሕልና ኢሎምና ማለት ስለዚ ክነውሕ ነይሮ ግን ቦታ ስለዚ ረኸብና ንተወሰነ 3 ለይቲ 4 መዓልቲ ኮይኑ ማለት እዩ ሚትን 5 ንኾን 7 ተኣኪብና ነርና ቆልዑት ከዓ ነይሮምና ማለት እዩ ቶም ዝበዝሑ እንዳርጋ ቆልዑት ኢና ክንብል ንኽእል ናቱ ሓንቲ ደ ክልተ ቆልዑት 3 ቆልዑት ሒዛ ስለ ትመጽእ ማለት እዩ ካልእ ከዓ ፉሊ ዝገብሮ ዝነበረ እንታይ ነይሩ አቦታት ማለት እዩ ዓሚና ኣብነት ሕጂ ሓደ አቦ ጥራይ ነርና ባባ የማነ ኢልና ምክሓሉ አቦለና ንሱ ጥራይ ነይሩ ምሳና ማለት እዩ ሕጂ ግን ናይ ክብሪ መምሃራን ከኣኒ መጽዮምና ነይሮም ማለት እዩ ብዕድመ ዓበይቲ ሰብ ጸጋ መጽዮምና አፍቲ ጽምብልና ማለት ሕጂ እንታይ ተስተውዕል እቲ ሰብ ህርፋን ከም ዘለዎ ናይ አቦ ስእሊ ፋዘር ፊገር እሱሲ ካብቲ መጻና ፊድባክ እንታይ ኣሎ ካብቲ መጻና መልስ ግብሪ ናይ ለማ ጽምብልታ ቦታት ክሪ ኸሉት ሰብታይ ዝስምዖ ነይሩ እቲ ናይ አቦና ፍቆት ካብ ነዊሕ ግዜ ሲ ኣብ ዓድና ናይ አቦና ፍቆት ኣሎ አቦስ የለን ናይ ቀደም ናይ ገድሊ አቦ ይነበረን አዴታት ነይረን ምሳና ድሕሪኡ ከዓ ከም አዴታት ምበር አቦታት ኣይነበሩን ሕጂ ከዓ ስደት ደምጾ ከዓ ከም ኩነታት ደምጾ ጻጥን ቶም ቆልዑት ብዘይ አቦታት ይዓብይለው ማለት እዩ ተናዴታት ሲንግል ማምስ መብዛሕተን ሕጂ እንታይ ይራኣየካ ትሕውየቱን ካብ መሰረቱ እንዲኸውን ዘለዎ እቲ ሰብሲ ኣብኡ ናፍቆት ኣለኒ ናይ አቦ ክብለካ ከሎስ ዝመጸልካ ነገር ኣሎ ኦኬ እዚሲ መጽናዕቲ ክንገብረሉ ዘለና ነገር እዩ ማለት ትሕውየትና ክንፍወስ ተኾይናስ ኣብዚ ውን ገል ዕርቂ ዘድልዮ ነገር ኣሎ ኢልካ ትሓስብ ማለት እዩ ገለ ነገር ኣሎ ካልእ ተሳትፎ ናይዞም ኣታኽልቲ ከዓ ዞም ቲንኤጀርስ ማለት እዩ ብተኣምር ከዓ ማለት ያንሳ ምኽሪ ከበኻ ወሲድና ነርና ክጅምራት ክትኾንኩም ኣብ ኣጀምርዋ ኢልካ ምኽሪ ሂብካና ነርካ ዳኒ መስሓተትናካ ግን ብተግባር ካርኢና ቶም ቆልዑት ምስ መጹስ ንኽላለዩ ኣይጸገሞምን በዝጋጣሚ ንወልድሽ ሓውና ከዓ የመስግኖ ካብ ዓዲ እንግሊዝ መጺ ነይሩ ፉሊ መደብ ስለ ተርዓሎም ንዓኣቶም ዝኸውን ምስኡ ኸይዶም ከዓ ደገ ስለ ዝወጹ ንምልላይ ጥዒምዎም ካፍቲ ተጋላጊሎም ክንብል ንኽእል ካፍቲ ናይ ቴሌፎን እንታሽ ማለት እዩ ናን ሓድሕዶም ክትራኸቡ ክዕልሉ ክትሓተቱ ጾሮም ውን ምስ ወልድሽ ክዘራረቡ ማለት እዩ ዘለዎም እንታይ እዩ ትምህርቲ ሂቦም ስለ ዝነበረ ምስኡ ይህን ክባሃሉ ዕድል ሕጊዝ እንታይ ይፈጥረሉ ነቲ ወላዲ ንሕና ፈቲና ኢና ንመጽ ዘለና ናፍቲ ጽምብል ማለት እዩ እቶም ንኣሽቱ ቆልዑት ጎቲትና ኢና ንመጽ ጸገም የለን እቶም ቲንኤጀርስ ግን ሓያል ቡድሆ እዩ ንዓናይ ክትብሉ ከለኻ እንታይ ኣሎ እንታይ ክገብር ከመይ እዩ ገለ ዝብል ኣሎ እቲ ወላዲ ኩሉ ጾር ነይርዎ ማለት እዩ እዚኣ ስለ ተመለሰት እቲ ሓደ ካብቲ ፉሊ ዝገብሮን ጽቡቕ ዝገብሮን ዝነበረ ማለት እዩ ኩሉ ከተገናዝቦ ከለኻ ብጣዕሚ ጽቡቕ ግዜ ነይሩ ማለት እዩ ንኹሉስ በብናቱ ተንኪፍና ማለት መንእስያቱን ከምኡ ነይሮም እዮም ህፃናት ከዓ ልዕሊ ኩሉ ዝተሓጎሱ እንተልዮም ከዓ ህፃናት እዮም እቲ ትኩንነት ካልእ ክኸውን ክእል እንዲ ግንቲ ናይ ሓቂ ርእይቶስ ናይቶም ንኣሽቲ ማለት እዩ ከመይ ተሓጉሶም ከዓ ብኡ ካልእ እውን መዕቀን ናይተን ፍሉይ ሓልዮት ዘለወን ኣዴታት ከዓ ኣነ ብአን ዝዕቅኖ ማለት እዩ እንታይ ጠብላሕታ ነይሩውን ከመይ ረኺቦንኦ ውሑስ ደረኺቦንኦ ከምቲ ዝደለይሉ ኮይኑለን ወፂና ንፈልጥና ክብላካ ከሎ ሓደ ሰብሲ ሓንቲ ደብ ፍላይ ክምስክሮ ተኮይነስ ነዛ ነጽምብል ናይ ሕጂ ንኽትመጽ ንወርሒ 8
ورح حمشتس مجبنا يودا أوريدي سريداتو بسبب ماكينة مسرخبت جرمن مالتي من التقلعة بفولي نجار سلز بمجب بخبدو سلز وصل بماشين بسرينجا مجب سلز وصل اتمجبي ماكينة هاي بلاشو أفور حمشته نجرمن حليفاتو تسأني حمان بالي جعابي حليفو تسأني حمالتي كم زلوا عديتاتين تقلعة أتصالك تكتريو زلك أيو سلا تملاس زلو قال زلو مالتي سلازسي قوم ما حيزا أب نفسه كيف كنت كيت كلا ماني خو مود سمعه أحبرت السبنا ما أخلسي كم يجرك أخ أفتي بيت أملاخ تبلون سبت بعد كم زي بولي زنقرك أتناديتات زنقرخا مالتي تسبسي أيت أور الناني كربشو خلو أيت أور الناني كم زخري خلو جز أخفري تبلي زبلكا أو رايت ساتفن أول حد أي ساتفانين تنصلوس عبي تنصلو لبجيكا تتصورسي تنصلو خالو حجي أبزجن تقوم ما حيزا الحمد لله أخذ قوي يخترع خلها تقولعها خمسة وخساتف كتريو خلها أبو كم صبو كشلة مكتريو خلها خمسة أبو كل نجار قبل كتريو خلها نتقول عز فترة لون على نتا دخ أبو ما تأند فترة لا نجار على لازسي اتواجز تخفلت بالجاز خد زمت جلسي كمين يرخت بلا مقال خازه بخا فيدباك تتصنبل بقو ما تاني خات موزنو تقوم قمون ما نعيفوا لي ينيرو تصبق نيرو بحبرت نحويت يا خاني راتا تيمانا مالت بحبارس كخن حاوي نيرو حاوينا كخن بل تزيك الناس قنت مسرحنا محوايسي قرب درخبنا يومو نخدو دلنا قعزو خوين خا يسمعك انا عمتا خميك تقبر كم دل خا يريكا مالتي زي خبل خل زي تي ازيو دسبلني نعي دحقوسني نغريو تتقبرو زلهم بحلفي نتهم قلعو دقنا ابعد سدت كم يجرنا نحجزهم زبي تقند حسابنا في reproductions دق حجزوا الان خوينهم دما ولدي حجي زين كمو قال لنا يتعنا صقم زلو قلعه زلون اديتات نديتات رايدي كونس نتبيت سب مولو ابوهم مشغريو احوات شغريوم سزا اب كم عينت صنبل مصيوم كعرفو كم سبهم دحقوسوا لو خدغبرو كمي دسبل نغريو أبزخ تبصحوا لهم كل ما تشم عمت راي كوينو أيكونن قال بالدهوتات كم زهلو حتى يبلون مهنياتو إنني حركاست جاج ويخا إجركوا أمس إجر ناس يجاج أو يومو انتي بالدهوتات تحالفوا لهم حليفكم سكي أبريش قال نجار بزعب هذه أنت تبلنا و بالدهوتات بزح عينت بالدهوتاتي كابتي زحلفنا ناقن قال يوم نابت جزان ربحان بيزنس يلوم بعته والله مالتي تطرفنتي نربحهم كنت قوملو زدلي سبات الله مالت كومي لو ما قال يقاطمونا نيرو مالتي حيجن احنا كا جزا عبيت كنزي بيزنس زفقد سلازي كونه ابو حجن نعون نخطبته حدا عبي كساي مالتي قال يوم ناي بوليتيكا علامة ويكان استفل عليه نجار حيزهم يموزو مالتي نعومن نتجزع عدلا يبومني مالتي حجي أون تايو زيناتو شي من ذهب كانت نتجزع نمفراس بزح نجارات على مخنيات السب ناي ولقعنا موت راح يزقدسو تي زربح زلو سب ايريوني كما انس كما ابراهامتن انت ايريتو لني ولا نحدث بنت ربح كاسي ربح مالتي انا عشان كاين نخلت 100 زاكد وي كان 150 سب كتقلقل قال انا غير كقسمتي ولا حادث بندحر ابغزع بيت لويتس قال مقبار كاب قال زي مقبار حيش مجلس حبرتسب يخاتلو زلها مالتي حجي انت زري انا غزا بيسي موديل ناي حبرتسبنا كم حنتي بايلوت بروجكت نوسدامو كل تبهر نايتي زودقنا ودكت اقول تغزا بيت مالتي كم هاجرنا مسدادنا اتعبابيانا بهلنا بزح نغرات مالتي حجي قال إيجوناتو لو مالتي ناتو كبر كوسد ويكا نجزع بيت كم زعينت تحت تلك كتمهار زي ما خالنا له حجي
أبكم حجي تجمعات فتر جل زي تدلي كاب ديسيبلين وضعي نسبات كبر سبات مدفار على مالتي نيرو مالتي ممكن بوحل الأجابة كن فتحون فتن مالتي تي بيت مغرقة أو راس حسي مالتي تي حدا وان نبتي تحت زي ورد على تساتير كات فتحت فتن كون ولا نما مهران كا مالس ديسيبلين نايجا زعبسي بديسيبلين يتفلت نما مهرانو زخبر قال جن أبجل جن ولا نتم نما مهران كاون زي مخبار كمل جزعبسي بيت مرتيو كل سب كما أيو مالس بيت مرتيو بقى بيت مرتس تمهارا ديسيبلين تزجيرو ممهور قطعنا يقدني مالتي مخرومو دحراي سقوم تخاي وسد مالتي فاتات حوس بسلام وي كانت سكت الرمونا مسمور غدتو كومو تفتنمو جن كون الخايد اي كيدن حد وانسي كم مسمر وصمو نتغزا نقنق كبلو يلو فتن نغرات يقاتمك حجن تاي دعلو كلن تاي اخ مندلي في اللي حسابات ولا انت هلوسي ولا انت لكاس نسب حسابات تخبروا له طبقي مالتي هيجي كم حبرتسب زغول لنا اسيو في اللي سلمنتاي انا ناتي حساب سبات زي صعبو كبل انت الاخوينه حفتنا في بند مهارتنا نيراس بب منصر كاتبل تمرتسي ازيا طقاميت يا مالس سبسي بب منصر قطمت كلس معك أني تعتبره مالتي يجي ببتمجن تزوريو سب بتزوريو مجد كل سب كوم زي كذا زي كون كاتنسي سبب ناتو ببع عمو خينس نحرجكم كتصاور مالتي يجي السيتات يشجرنا نيرو كمزي تمرت زي مهار تداخينو حتوتات زي ملس تداخينو كمزي كمهاراي كيلني كجلجل اي كيلني سلازي اتغزا حقيفو خيل اي كيلني مالتي ازي ساتي زغاطمنا مالتي سلازي از خبل دل مالتي كم كل حبرت بدهوتات زي بل حبرت يلن اندي حجه جمره خلها بكفت لبي خات جمره حد حبرت مالتي عند حسب كالو كفت لبي خات جمره جين كتحسبوا زلك ها نغرات كالو مالت اي تفالطني خا ببها انه تي قرص ناي تغزع بيت كاخومي بدرجه تمرتي كاب زتحتس غعزل على دكتورات اللونا زي تمهر اكل كالنا مالتي بصوتا ترينا هم دق نستيلا دكتوراتيو او مو منسيات عبيتي سب حدر زي سينجل تفلالي تحبرت مالتي كمو كابت كل مول ايرتراز مصاناينا كم حبرت مالتي قال هايمانوتات بمولو ينادلنا كل عينت هايمانوت ينازلنا مالتي او قال بهيراتون علونا مالتي تغرينيا دا انزارب انبر قال بهيرات كا علونا بتتصاو عن ايرترا مالتي حجي نزو كله او هاهيركا ختمصو خلها افتي تمرتي افتي ولقاو عبيت افتي مسرح قال زي مرر انا قدن كله مالتي بتحسب ديو بتوسدو ديو مسيلكا ديو قال ديو انا قدن كله حجي حد خافتي بدهوتات نتايو اتنصعرلو زلنا قند مالتي بوينا خات خنعقنا نخيل تغزع بيت نبلو اتي حسابات مقببال اتا انا خبلو خلخص دانس كمي تردي والله خمي وسيد والله كم دلخوا خمسه بقبلني كم دلخوا تا هايمانوتي كم دلخوا تا صوتاناتي كم دلخوا تا عقم تمرتي درجاي بزي فردي كم دلخوا قبلني حجي نزي مسرحي تعبيتسي مسرحي غزا عبيتسي بحانزا ايكون كان تعبي مسرحي مسرح سلازخونه تعبيتك قص بقص نتلامرك قص بقص اندامص حجي ابزي حجي نيغدنيو كرئ مالتي كميلو داني خمزي بلالو خبلك اي حدا كميلو حدا ممهر كمزي بلالو خبلك اي تخال دي تردو
ወይ ንምንታይ እዚ ናትናተይ ክፋል ናይ እንተሽሙ ተንኪፉኒ ክብለካ ክእል ኸውን ቪዋት ሓሳስባይ ብዙሕ ኣሎ ሕጂ ግን ኣብዚ ብድሆታት እንታይ ክኸውን ደለዎ ነቲ ብድሆ ብኸመይ ትፈትሖ እዩ ትቐንዲ ነገር ነቲ ዝመጽእ ብድሆታት ሲ ከመይ ትፈትሖ ሓደ ሕጂ እቲ ደስ ዝበለናስ ኣብቲ ኣብ መጀመርያ ኣብ መስርሕ ኣብ ምዕባይ ኣብ ስራሕ ኣብ ገለ እንዲና ነርና እንታይ ትምህረና ዳኒ እንታይ ትሕግዘና ኢልና ምስ ቀረብና ናብ ኢንጂነር ዳንኤል ማለት እዩ ብዛዕባ ሕብረት ክምህረኩም ንስበልካና ኣብ እዋና መጽያትና ኢልና ማለት እዩ ኣብታ እዋና ንዓናስ ልክ ኣብታ እዋና መጽያትና ማለት እዩ ስለዚ ታ ትምህርት ተማሂርናያ ንሕብረት ደፍርስዎ እንታይ እዮም ንሕብረት ድዕብዮ እንታይ ከፍርሶ ኸ ንሕብረት እንታይ ክትዳለለካ ሕጂ ነቶም መራሕቲ ጥራይ ኣነ ሓሲብያ ነይረ መጀመርያታ ትምህርቲ ግን ብሙሉ ክመሃሩ ጽቡቕ እዩ ዝብል ምኽሪ ምስ መጸትና ካባኻ ድወሰድናያ ዓበየት ምኽሪ ማለት እያ ኣብ እዋና ኸ ማለት እዩ ስለዚ ምስ ተማሃርናዮ ኩላና ኸ ስለ ተማሃርናዮ ብሓባር ወይለይ ንሕብረት ባኻ ከምዚ ከፍርሶ ይኽእል እዩ ትብል ማለት እዩ ሽዑ ንኽፈርስ ከዓ ነቲ ማሕበርካሲ ብቐሊል ንኣሽቲ ነገራት ደቀቕቲ ነገራት እዮም ዘፍርሱ ከዓ ዓበይቲ ነገራት እውን ኣይኮኑን ስለዚ እዚ ኣለልይዎ ፕሮአክቲቭ ከዓ ሕሰቡ ኣቐዲምኩም ትብል ትምህርቲ ዓባያ ነይራ ንዓና ብዙሕ ከዓ ሰሪሕና ኣላ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ብንቕሓት ብንቕሓት ኢኻ ክትነብር ዘለካ ከምቲ ናይ ጥዕና መደብ ብንቕሓት ንበሩ እዩ ዝብለና ዶክተር ኣብርሃም ኣብ ሕብረት ከዓ ብንቕሓት ተጊህካ ክሰርሕን ብንቕሓት ከዓ ተጊህካ ክትዋሳእ ኣለካ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኣነ ንምንታይ መጽ ያለኹ ኣብ ገዛ ዕቤት ንውልቀይ ክዓቢ ከምኡ ከዓ ቤተሰበይን ደቀይን እንድሕር ኮይኑ ትዕላማይ ነቲ ዘሎ ንኽርድኦ ቀሊል እዩ ነቲ ዝመፀን ዘሎ መምርሒታት ዝመፀን ዘሎ ትምህርቲ ክወስዶ ክውሕጦ ቀሊል ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ንኣብነት ናይ ዳኒ ትምህርቲ እንድሕር ኩሉ ክውሕጦ ደይከኣልኩ ነቲ ዝወስዶ ውሕጦ ነቲ ክወስዶ ዘይከኣልኩ ከዓኒ እንታይ ማለቱ ኾንኹም ክነጽጎ ዘይኮነ ዘለኒ ሕጂ ሓደ ንቃለሶ ዘለና ሕጂ ፍትናህና ከም ሕብረተሰብ እውን ብድሆ ዘለና ኢልና ሓስብ ማለት እዩ ክጉሕፎ ዘይኮንኩ ዘለኒ እዚ ሓሳብ ዘይኮን ክመራመር ንምንታይ ካምታይ ተበግስዩ እንታይ ማለቱ ኮንኸውን ኢለ እንድሕር ሓቲተ ብፍላይ ብጥርጣረ ብግምት ዘይኮንኩ ክኸይድ ዘለንስ ትኺላ ሓቲተ የነት መምህረይ ወይ ነቲ መሳርሕተይ ወይ ነቲ ምሳይ ዘሎ ማይ ቤተይ እንታይ ማለት ካ ፍሪእቶታት ዝውሃብ ማለት እንታይ ከም ሓሲብካ ትኾን እንተልካ ኣብዚ ሕጂ ትመልስ ልክዕ ከፍሰብ ኢኻ ትረኽቦ ትኽእል ካብኡ ከዓ ተመራሚርካ ከዓኒ ትወስድ ማለት ሕጂ እዚ እቲ ብድሆታት ዝመጽእ ማለት ኣብ ሕብረት ሲ ኩልኻ ሓደ ይኮንካን ንሓደነት ከዓ ይኮንና ንሰርሕ ንሕና ንሕብረት ኢና ንሰርሕ ከምቲ ዝበልናዮ ማለት እዩ ሓደ ክንከውን ደይኮነ ዘለናስ ሕብረት ኩሉ በብፍልልያትና በብዘለና ከመኢልና ሓቢርና ንኸይድ እዩ ትቐንዲ ዕላማ ስለዚ እቲ ብድሆታት እዚ መስል እንዳ ሰገርናዮ ከዓ ንመጽእ ኣለና መስርሕ ናይ ዕብየት ስለ ዝኾነ ማለት እዩ እንዳ ሰገርናዮ ኣብ መሳርሕቲ ክኸውን ይኽእል ኣብ ማይ ቤት ክኸውን ይኽእል ኣብቲ ዝመጹና መምሃራን ክኸውን ይኽእል ናት ገሊኡ ከመረዳእኻ ኢና ኣብነት ሓደ ገለ ተጠቒሱ ከም ኣብነት ዝያዳ እሞ ፖለቲካ ክመስሎ ይኽእል ሰብና ኣብነት ንበሎ ወይ እዚኣ ሃይማኖታዊት ክብል ይኽእል ነው ኣይኮነን ኣሰማምዓና ከመይ ኣሎ እዚ ዓብ ንሰርሓሉ ዘለና ማለት እዩ ብዙሕ ነገር ከዓ ክጠቕመና ኣብቲ ትምህርቲ ናይ ገዛ ዕቤት ጥራይ ደይኮነ ኣብ ገዛና እንኮላይ ኣብ ስራሕና ኣብቲ ንገብሮ ምስ ሰብ ርክብ ልዝብ ትብል ትምህርቲ እውን ወሲድና ስለ ዝነበርና ብኢንጂነር ዳንኤል ኣብ ኩሉ ይጥቕመካ ስለዚ እዚ ብድሆ እዚ ከም ሕብረት ኣብ ቤተሰብ ኣየሰማምዓናን ኣሎ እዚ ጽኒልካ ደይ ምስማዕን ርእይቶ ናይ ሰባት እንታይ ማለት ልካ ዘይምሕሳብንሲ ኣብ ቤተሰብ ኣየሰማምዓናን ኣሎ ምስ ውሉድና ኣየሰማምዓናን ኣሎ ከምኡ ኢሉ ከዓ ዝኸይድ ኣብ ሕብረት ከዓ ኣየሰማምዓካን ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ካብቲ ገዛ ዕቤት ዝሰርሓሉ ዘሎ ቀንዲ ማለት እዩ ከም ብድሆ ርኢናዮ ንሰርሓሉ ዘለና ከዓ ምበልኩ ማለት እዩ በተን ዝመሃርኩን ጊዜታት ነንሕድኩም ትዛራረብዎ ተኸምስዕዎ እቲ ትምህርቲ መላሊስኩም ትርእይዎ ዝያዳ እዩ ዘብልሐኩም ፈትዮ ተሓትታኹም ኣተሓሳስባኹም ዝፈተኹምዎ እንታይ ተማሂርኩም ክሪኦ ከለኹም ከም ብሓድሽ ክደጋግምዎ ከለኹም ወረግ ድሕሪ ዓመት ከማን ይኸውን ከምዚ ተማሂርና ክትብሉ ከለኹም ወላ ገለስ ይገርመኒ ኣብ ዩኒቨርሲቲ ክትረኽቦ ዘይትኽእል ትምህርትታት ኢና ተማሂርና ማለት እዩ ተወሓደ 64 ዓይነት ትምህርቲ ተማሂርና ማለት እዩ ዝተፈላለዩ ዓይነት ማለት እዩ ሕጂ ኣነ ከም ኣብርሃም ማለት እዩ
كابتي أبي يونيفرسيتي زمهار كوت مرتتات نلعلسي أبجزع عبيد زمهار نما مهاران يعبي بالمالتي دبلوما سيرتيفيكيت لزي بلو دا أخوي نمبر بتعمي مالسي يبلني مالتي يتحساسبني كريو خلص نهيوتيس أين اللي تمتيو تريا يا خابي يونيفرسيتي بسرعة سرعة تمرتت مهار جن مستقرارو نهيوت كازلوت كخون على تمرتس نهيوت كاتزيلويت ولا حنت طومي يقولون مالتي يجي ولا جزع عبيز دفع له زلوس تمرتس بقى ولاتي استمهرنا قدم نخلصو زلنا ويك ريفايز نقبرو زلنا تي ريكوردينغز كومينا مخنياتو سب تماهيرو لوط اندحر زيمتيو ترجم يقولون كان زي بابا معنا ويك ادان دي حاتم نيركا سبس رؤسو بقى ينفح مالتي بقى رؤسو راح نفح قال اكلاتو ግን የለን ማለት እንደ አገር መጽ قال አካላቱ رؤسو ግን እንደ አቤ ብዝመጣለው አፍት ባይታ ግን የለን ስለዚህ ካብ ከምዝ አይነት ኢና ክንወጽ እንደል ማለት እዩ ኣብዚ ብፍላይ ሕጂ ዝሒዝና ያዘለና ኣብዚ ሓድሽ ሕጂን ጀምሮ ካብ መስከረም ጀሚርና ያዘለና ሲ كم عينت مغنيات أبتكبر لوطي سلازي زي مثل دقيمة جن بزعبة جزع بيت سمع كله تدقاقا مين سمعوا قال أقل قالي زبلي مو أقل قالي نجزع بيت منيو انت هايوتي أقل قالي بحري نجزع بيت منيو أقل قالي تبلوه مراحي قل عين تكمنا ندلي خنا تأهاتو وندلس أقلقالي عندي حتى مريض أنا خجلجلي تمريض أزرلهم ولا ما راح يخون كما راح يخون جن يجلجلي أزرلهم بر حلافيت كخون ويرقصه خون ويجلجل عيكون أنت إذا أخذت جلجل دين تحدي الكاس أنت إزدل زرله كسمع هرمتنا يتمسح هذا اللب زرله سب كتسمع مسمسحة مسارح تخدله ختسمع تحابير كخسرح كتجلجل زي أبتا تصوعت نبلا بجزع بيت نتاع تصوعي كختجلجل الساعة مجلجل تبحال مالتي بنصعب ده سوي أقلقلت تخوم زلوا جن جزيت خوف للإخا زا جزي زي أصعب كان خلت عمل 3 عمت ويحمش عمت كمون دحر جيرتا بدحريو تسريحو سلازوخانه زخيدي نتم دحري خادم وصص صبق زخيدي لسلنا أمن حجن تم زلوا أقلقلتي بحق أمر سرحو جزع بيت حجهم زبلناي ولا خلت ميت دقة أبالاتي هاللوهم بر نزل زقلقل درجة 4 أبالات هاللونا أكتيف زقلقلو مالتي مهناتو تسلسن حاموس إنه بعلو مونيتور يدلي نتحط زورد زكاتاتل زخفت زعطو مونيتوراتنا نقولهم نعاتهم صوتهم بعلو ما قلقلتي مالتي أتم راح ما يبيت على أقلقالي تتحاز جنزب أقلقالي عفتنا يدك نستي هم زبلنا خلص قلصنا خلص أقلقالي زبز حدا كنستي إنك عفت زقرم بدك كنستي إذا ما حدا بز إحنا جزع بيت كفلي كافت زقرم كأني تن سبيشال نيد دلون ينز مرحة أبانا مالتي تنفلي كن حالي دلون عديتات مزخول لتصورن نسني ندردو أنا تخونتها بحاصير تزردو أي زقلقل تزردا نتبقى أنزا نتي كونتات ودي غناية زلنا زردا إذا قلقل مالتي بلبو حجتي باهي زبلكا جن كبر جزء ين زوفيا مالتي تناديتات ولا تمودات مسانا زلو أبوتات هون برلهم كبر جزء ميم زوفيو سلز بزقات أمين كلهم يمسجنهم أجر قالب جزع بيت مالت جن وفي مالتي وفي زخانة سبيست أقلقالي النبلة مالتي حكيم نبلة حنسا أجن أقلقالي كأو حالفو أقلقلتي فليز جبرنا جزع بيت نتهلو كبيد حطتها متأناي دين ملصو صورنا يهزبنا مالتي تمرت مستمهرنا لابنت اريا مهيراتنا نيرا زي سايكولوجي ممهران مسمصون دمهرنا ولا دكتور زرع ابروخني بزح الله تمرت مسمصه دلع على حتى له كبد باله نعناس ازي كبد اجي بزح عندنا مستما ما خرت هينكا مستما قلقلت هينكا تفوت ببناتنا مويا سلازلنا نبعلو نحكم ناز ملكت حدا حجز كان حدا زملكت حدا حجز قال نديو نقول عد ملكت الو افتي عاق مزلو ما بانا وشتنا جن حنسا نعنا بقربه سلا نفالت حقنا يداني ناتكا صورك انا خصوريك اللي قال لي حنسا خبدني مالتي حجي نزز زحجز الونا مالتي مخري
ሓደ ካብኣቶም ኢንጂነር ራይል ክኾን ክእል ኣርያም ሓፍተን በዝጋጣም ብጣዕሚ መስግና ብዙሕ ኬዝ ወሲዳትልና ማለት እዩ ክትሕግዘና ዶክተር ዘርአብርኹ ከምኡ ብዙሕ ኬዛት ወሲድልና ስለዚ ክብሪ ንባዕሉ ብዙሓት ኣለው ወልዲሽ በዝጋጣም መስግኖ ሙሉ ምጽናዕ ዘፍ ሓዘንሲ ህዝብናስ ብሓዘንሲ ደርጋ እንታይ ምኽብለ ተበሊዒ ሕጂ ተሓዘን ንባዕሉ ከምዚ ትንቀሳቀስ ገብረካ ኣብ ህይወት ሙቭ ከምዚ ትገብር ሕጂ ዝን ባዕሉ ወልድስኒ በቃ ኮነ ኢሉ ዝሓዞ ኣገልግሎት ይኽብሎ ዝኽእል ሓዘን ከጋጥም ከሎ ከቢድ ነገር ክኸውን ከሎ ሓዘን ጥራይ ሞት ጥራይ ደይኮነ ብዝተፈላለየ ሓዘን ስለ ዘሎ እዞን ኣገልግሎት ማለት ከባና ሓሊፉሲ ንሕና ከኣመሊስና ስራሕ ንህቦም ነቶም መምሃራና ዝመፁ ማለት ይሕጉዝና በዚ ማለት ሕጂ ኣገልጋሊ ማለት ኣብ ገዛዕ ቤት ከምዛ ዝበልኳ ውፉይ ኮንካ ክቡር ግዜኻ መሃብ ግን ተመሊሱ ከዓ ንዓኻ በረኸት ተምጻልካ ከዓ ምዃኑ ከዓ ረኺብናዮ ርኢናዮ ምናቱ እንታዩ ኣገልጋሊ ኮንካ እንድሕር ፍረዴት ርኢሉ ኮንካ ምናልባት ስምዓካ ኸውን መጻኢ ኣለዎ እንዳክ ተስፋ ብተስፋ ትነብር ትኸውን ኢኻ ተስፋ ዝዓበየ ነገር ስለ ዝኾነ ኣባና ግን ተን ፍሉይ ሓልየት ንኣብነት ገለገለ ቆልዑት ለውጥ ምጽኦም ኢለን ክምስክራ ክሰምዐን ከለኻ ብጣዕሚ እዩ ሓጎስ ዝፈጥረልካ ወደይሲ ከስተውዕል ጀሚሩ ወደይ ሽንቲ ገዲፉ ወደይ ከም ዝለውጥ ገይሩ መግቢ ጀሚሩ ንባዕሉ ትምህርቲ ኖርማል ከይ እዛት ክበሃል ከሎ ነቲ ኣገልጋለሲ እቲ ዘጥፍኦ ዘሎ ኮንቱ ከም ዘይኮነቲ ግዚኡ ይርድኦ ብነስና ኣእምሮ እውን ከምኡ ፀቕታት ዝመፀ ብዙሕ ዝሓስብ ዝነበረ ሰብ ነፍሱ ከጥፍእ ዲገለ ድዩ እዚ ለውጥ ምፅኤ ንባዕሉ መድሃኒት ኣሚንሉ መድሃኒት ክጀሚረ እንተይልካ ከባና ሕብረተሰብና ከቢድ መድሃኒት ነው ወስጀሚረ ሞ ጽቡቕ ኣሎ ተሰራሪዕሉ ህይወተይ እንድሕሪሉ መስኪርልካስ እቲ ኣገልግሎት ንዓኻ ሽዑ ከደቀስ ከተሓደርካዮ ጾርድ ነበረ ብኸድ ነበረ ብከቢድ ነበረ ደበስ ይኾነካ ማለት ተስፋ ኾነካ መልስካ ንሓይሊ ኾነካ ንኽተገልግል መልስካ ወይ ለውጥሎ ተስፋ ኣሎ ሕጂ maybe ዕቤትና 200 ብዙሕ ዘይኮነ ክመስል ይኽእል ኾን ግን ኣባና እንታይ ኢና ንብል ሓደ ሰበብ ህይወቱ እንድሕር ለዊጡ ስድራ ማለት ያ ትዕዮ ብዙሕ ዓያይቲ ግን ውሕዳት ያ of course ከም እዩ ግን እቲ ሎድ ብመጠን ካይፎክሰካ ማለት እዩ ኣብተን ኣዴታት ኢንቨስት ትገብሮ ተን ኣዴታት ለውጥ ገይረን እዚ ጥፍኤዮ እዚ ድሕሪ ሕጂ ኣይገዝኦኒ እዚ ከምዚ ኮይኑሎ ቁጠባ ከምዚ ሴቭ ገይረ ኣለኹ እዚ ከዓ ለውጥ ምፅእ ኣለኹ ትምህርቲ ማኪና ጀሚረ ኣለኹ ሓሊፈ ኣለኹ እዚ ሞያ ገለ ክትበሃል ከለኻ ኣብቲ ቤት ዝመፅእ ዘሎ ለውጢ በብቁርብ ትሪኦ ሓንቲ ስድራ ኢልና ዕላማ ድወሰድናዮ ግን ስድራ ቤታት ዝኸውን ደሎ ነቲ ኣገልጋሊ ትርጉም ኣለዎ ማለት እዩ ግን ሕጂ እንታይ ኢና ንብል ኩሉ ግዜ ኣብ ገዛዕ ቤት ወይ ኣገልጋሊ ኹን ወይ ተገልጋሊ ኹን እዚኣ ከዓ ዓባይ ጭርሖን ወስዳ ተገልጋሊ ማለት ነቲ ዘሎ መምርሒታት ተዋሂብካ ተኸቲልካ መኻድያ ሰጢልካ ማለት እዩ ኣገልጋሊ ምዃን ከኣኒ ከተገልግል ኣለካ ክትህብ ኣለካ ክትበርክት ኣለካ ምናቱ ሰብ ይደክም እዩ ዘገልግል ዘሎ ከይደክም ምእንቲ ከተብርዮ ምእንቲ እስኻ ክስዕብ ኣለካ እንታይ ሕጂ ሓደ ካብቲ ዝሐጎሰና እዚ ሕጂ ምስተመለስና ሕቶ ነይሩ ዝቐረበ ንውልቅኻ ብውልቅኻ እንታይ ፕሮሚስ እንታይ ትብል ንዝመፅእ ዘሎ ምስተባህለት ኩሉ ዝበዝሕ ሰብሲ ከገልግል ኢሉ ማለት እዩ ከገልግል ክሕግዝ በዘላትና ዓቕሚ ከሕጅዝ እንታይ እዩ እንድሕር ከምዚ ኣገልገልቲ ፈርዮም 200 ኣገልገልቲ እንድሕር ፈሪፍቲ ኣብቲ ገዛስ ንባዕሉ ነፍስኻ እንድሕር መሪሕካ ኸይድካ ኣገልግልካ ኣለኻ ማለት እንዲሱ ይተሳኢኑ ዘሎ ኣባና ግን ካብኡ ሓሊፉ ነፍሰይ ኮይነ ነጥቃይ ደሎ እንድሕር ኮይኑ 200 ኣገልገልቲ እንድሕር ኣፍሪናስ ይርኣየካ ዝመፅእ ለውጥ ማለት ስለዚ ኣገልጋሊ ኣባና ዓብ ሽሚዩ ዓብ ስራሒ ዓብ ጾሪ ዓብ ራእይ እዩ ማለት እዩ እዚ ኣይለም ደምደም ኳ ከተመስግንዎም ትደሊ ሰባት ንቕሓት ሓፍተይ ሰባት እንተዳ ኣለው በዚ ግዜ እዚ ተትነግርና ገዛዕ ቤት ስኒ ንሕና ብፍቃድና ዝመፀናዮ ቤት እዩ ብፍቃድና ክንዓቢ ክንልወጥ ከምኡውን እስኪት ዝኽኣልና ከዓ ነቲ ሕብረተሰብ ከዓ ክንተሓጋገዝ በብዘለና ዓቕሚ ኢልና ዝመፀና ሰባት ኢና ኣብዚ ግን ነቲ ዕላማኻ ነጊርካዮም ብወለንታ ሕጂ ንሕና መብዛሕትኡ ግዜ እንታይ ኢና ንብል እዚ መምሃራናሲ ልክዕ ከም ብወለንታ ዝመፁ መምሃራን እዮም ብምሎም ትነግሮም ዕላማኻ እንታይ እትሓሳብካ እንታይ ትደልለኻ ካብኦም ምስ ነገርካዮም ብፍታው መፅኦም ከዓ እዩ የገልግሉኻ ይምህሩኻ ማለት እዩ ሕጂ ብዘለናዮ ሃገር ስኒ እቶም ደቂ ዓዲ ግዜ እንተልዎም የገልግሉ እዮም ከምዚ ብነፃ የገልግሉ ማለት እዩ
نتي giving back ماتت نتزلك استهب تمليس كمالتي نتي حبر السبكة خون خلا بصر حال دل خابته فلا ليه من جدي حج بوزحكم يقات ما كان دي أنا نبعلي سك أنت هيك جلجل خلي زبل نيرة مالت أفزل خو حبر السبت تجلجل نديخا نتهزب خاخه نتناتك أنت هيك ميل تجلجلون أنت تملسلو أنت تجبر بين تحجزه بتاع مخا تبلو لي حج أنت هنا نبل كل جزء بزمن مهارنا نخورع بس إمز جلجلنا زلويهم نحنا خاخم تنسم زجبرو زلو نكبر كم تبنس أمت إمز جلجلنا زلو نهزبهم مالت لازم خمس جند حركوينه نبمولو أم تم مهارا جزع بيت مت إم زمهارونا نبمولو أمي خمس جنوم زدلي بزي بقى تطوي مبلنا إذا خلت عمت سي أي مسجرنا يعني مالتي نحنا صراحة نحنا تشمي كونن تم مهاران جن نبحكي حدا خبأته من جنر دانيال مالتي إنفستيجيركم يهم أبانا تفلا أرستين دا متساسي حبرت السبزد اليوم كمتينا نبل كل جزء إذا تصرف كالسي أتيازنا برسي دانيال الجس اللي وكبري متي الجسوا صابرينا متي أخم زجيرة هم تدلنا نحن قبلنا تفتحتهم مثلا كن ملص كالناس كلهم تم مهارنا نتقصم مالتي مناطق تعنكفات إمن خوين حنس أدودق أكشة تحت هذا بالكدس الساقرنا زلوا تم مهاران سلزخون نبمول أمام مهاران يمسجن مالتي نزيم يخمس جن زدلي عفش يفلت يوم كأ نمن بلا له أنا مالت كمسجنهم تجيب عن سبات بحفشان كلهم مهارنا مالتي عزيز مسجنهم مالتي مخنياتو قليل لا يكون الناس كل شيء زاربس بالولن تاخد كتجلجل بزي حدا خفليت أبزي مخا علم بزي بيزنس بخالن تتقليات اللي زلا جزيسي نقولهم مهارنا يمسجنهم مالتي تلعلو كله فلتاتهم كي حابو جزيهم كي قطعوا سلقة زعلتي لهم أبو خلو بتي نتحبرة السمن الملوات لهم زقبروسي عوش لي عنني كابتستنكفن نجار مالت ويكا نجازعبيت نخلط الزقبرانسي زي نجار زي مخنياتو نخطوفن نجازعبيتي مهاران ناس أبنتها يعني مالتي ولا كم تخيل له يتبل مالت نعيش جزء عبيت رخوكوس كم سب مثلا كم إبراهيم كحاسب خلو خصي كم حبرة سب بقى ودينا إنا تسفاي بالنا زبل ويكا تعيش بايت ركبني خا كل نربح راح كوينو أبز زبر كل اللي بأمره إذا حاسب كل جزء إيه نجزء عبيت رخيبه مالتي سلازن عابت مرتويك عابي حيدي مالت ولا نجزع عابيت بزلني كقولوا بزلنا عامي كقولوس دفيت هنا مالتي ولا نمزاي ولا نخل نجارات مالتي سلازي بفلايك كابتن مهارانسي دانيال حاونا مالت أزدي مالت لو وقت زخونت مرتزات مالتي سامسونج حاونا بتدقاقامي قوم ولش حاونا أواس اللاسي بتدقاقامي كابتي أبتجزا لو تزمزاهم سباتهم مالتي كي قلت كوخ حل فايدة لني مخنياتو ولا أبنتها كل شعسي ثم أبلاتنا فعلوا دخلوسي بقى نتمرتهم من داقلوت يوم كن زانا قاع خلنا خم ونتمرتهم من داقلت دا زرزوري يوم نزانا قاع مالتي كابتي تمهرني أرست وسيد كابا قلت قاقي تاني كم زكو تمهر كم دي تمهر كان ديها مستحفاري تمهر كان ديها كم دي تمهر كان ديها عندها تبعله تمال خمان مستن حد حفتيسي بزعبا كونفليكت ويكا بزعبا قجت نعلن لنا مالتي تاع مرتتي اسي ولا مزعام لنا ابغيزيا مخنياتوس قجت زين تصاور حبرتسبينا مالت فللي زين تصاور حبرتسبينا
ስለዚህ ንዓይ ከም እብርሃም ዋላ ከም ምሲ ኣብ ስርሐይ ተጠቂመሉ ገለብል ነይረ ምክንያቱ እንድሕር ሰራሕ ኣለኻሲ ናይ ግድን ኣብ ሓቂ ብቁኑዕ መገዲ ትኸይድ ተለኻሲ ምስቲ ዘይቁኑዕ መገዲ ዝኸይድ ብፍላጥኹም ብዘይፍላጥ ምስኡ ክትጋጮ ናይ ግድን እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ግዜ ግጭት ካብቲ ደስ ዝበለትኒ ትምህርቲ ማለት እዩ ጽኒልካ ክትሰምዕ ክትክእል ኣለካ ወይ ድማ ወይት ነገር ክትጋፈጥ ኣለካ ወይ ከዓ ገለገለ እዋን ከዓ ክትሃድም ኣለካ ማለት እዩ ካብቲ ግጭት ዝብልቲ ብጣዕሚ እያ ትገርመኒ ማለት እዩ ምክንያቱስ ጠኒኑ ዝመፃካ ሓደ እዋንሲ ከተስሕቶ ጥራሕ ዘለካ ማለት ስኻ ህድእ ብምባል ጽኒልካ ካብ ስምዒታት ብምውፃእ ትብል ብጣዕሚ ማለሲ ሕጂስ እንታይ ያቕብል ደልስ እዚስ ትምህርቲ ጥራሕ ኮይኑ ይኮነን ተሪፉ ማለት እዩ እቲ ኣብ ተግባር ናብ ገዛዕ ቤት ደስ ዝብለኒ ሕጂ ኣነስ ናብ ተግባር ገፁ እዩ ማለት ኣብ ተግባር እሱ እቲ ደስ ዝብለካ ማለት ዝተምሃርናዮስ በታ ዓቕምና ክንገብራ ንፍትን ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ንኩሎም መምሃራነ የመስግን ብፍላይ ከዓ ካብ ኣባልናትና ከዓ ንቕሓት ከዓ ኣዝየ የመስግና ማለት እዩ ኣዝየ የመስግና ማለት ኩሉ ገልጋሊ ብዙሕ ይፅዕር እንድዩ ግን ኣይከም ንቕሓትን ማለት እዩ ማለት ጦር ህዝባ ዘለዋ ማለት እዩ ኣነ ልዕሊ ኩሉ ንሓንሳብ ይገርመኒ ማለት እንታይ ዝገርመኒ በቲ ናይ ገዛዕ ቤት ተገልግል በቲ ስራሕ ኣለዋ በቲ ሓዳር ኣለዋ ማለት እዩ ብዘይ ምግናን ማለት እዩ ብዘይ ምግናን ሲ ኣነስ ምኽኣል ክወዶ ገለ ይብል ማለት እዩ ከም ሰብ ካልኣይ ከዓ ንዓኹም ክንረክብ ዝገበረት ከዓ እሰያ ማለት ኣነስ ንንቕሓት ኩሉ ሻዕ ዘስሓቓ እንታይ ኣስሓቓስ ንሓንቲ መምህር ክረክብ ኣነስ ክንደይ ይፀለ ስለዚ ኣብ ንሪኦ ኢና ብዙሓት ሰባት ንእሽተይ ነገር ገይሮምልካ ብዘይ ዓስቢ ወይ ከዓ ብዘይ ገለ ክኸዱ ኣይክእሉን ከምኡ ምግባሮም ጌጋይ ማለት ኣይኮንኩን ግን ንኽትረኽቦም ነቲ ብወለንታ ዘገልግለካ ሰብ ብውፍይ ዘገልግለካ ሰብ ግን ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ግን ንንቕሓት ሃፍትና ግን ምስ ኩሉ ብድሆታት ማለት እዩ ምስ ኩሉ ብድሆታት ኣነ ምስ ንቕሓት ሓፍተይ ምግልጋለይ ብጣዕሚ ደስ ይብለኒ ምክንያቱ ካብቶም መስዋዕትነት ገዛ ዝኸፈሉሉ እያ ማለት እዩ ብዘይ ምግናን ክብል ኢለ ማለት ጓል ኣንስተይቲ ኮይና ከምዛ ዓይነት ክትገብር ኣነ ይኸብደኒ ማለት እዩ ልዕሊ ኩሉ ከዓ ንበዓል ቤታ ተኽሊ ከዓ የመስግኑ ከምዛ ዓይነት ናፅነት ስለ ዝሓረ ብጣዕሚ ማለት ቀሊል ኣይኮነን ምሳና ክትዕልል ከላሲ ከም ሰብ ትሓስብ ኢኻ ከምዚ ምሸት እዩ ዳርጋ ተዓልል ነዊሕ ግዜ ሰዓታት ትዕልል እሱ ከዓ ብዛዕባ ገዛዕ ቤት ንክትዛረብ እዩ ማለት እዩ ዘጋጥመካ ነገራት ብኸመይ ጌርና ንመርሖ ተባሂሉ ክዝረብ ከሎ እትኸፍሎ ዋጋስ ቀሊል ኣይኮነን ስለዚ እንታይ ይኽብል ገዛዕ ቤት ዋጋ ዝተኸፍሎ ገዛ እዩ ማለት እዩ ካብ መምሃራን ጀሚርካ ናብ ኣገልገልቲ ዋላ ናብቶም ኣባላት ናብተን ኣዴታት እንተመፂኻ ብጣዕሚ ሕጂ ዋጋ ዝተኸፍለ ኩሉ ነገር ዳኒ ነዛ ክትምህረናስ ዋጋ ከፊልካ ኢኻ ሕጂ እቲ ሰብ እቲ ዋጋ ክርድኦ ክእል ኣለዎ ማለት ይብል ኣነ ማለት እዩ ምክንያቱ ድቃስካ መፋል ንባዕሉስ ቀሊል ኣይኮነን ካልእ ዓይነት ረብሓ ገንዘብ ዘምፅእ ሲኢንካ ኣይኮንካን ብፍላይ በዓል ዳንሲ ሲኢንካ ኣይኮንካን ሕጂ እቲ ሕብረተሰብ እዚ ክርድኦ ወይ ከዓ እቲ ነቶም ከምዚ ዓይነት መስዋዕቲ ጌርኩም ብወለንታዊ ተገልግሉናሲ ወይ ዘገልግል ህዝቢ ሰብሲ መሱስ ክረክብ ኣለዎ ባህላየ ስለዚ ኣዝየ መስግን ኣብ ዘጋጣሚ እዚ ንኩሎም መምሃራነይ ብስም ገዛዕ ቤትን ብሽመይን ኣዝየ መስግኖም ገዛዕ ቤት ናብ ዝኽበፅሕ ዝገበርኩም ናትኩም ድፊኢት ናትኩም ሓይሊ ናትኩም ሞራል እሞ የቐኒልና ክብሪ ሃበልና እብል ማለት እዩ ከምዚ ትብሎ ዘለኻ ብርሂሞ ንቕሓት ሓፍተይ ትገብሮ ብዙሕ ርዮየ ንስኻ እውን ትገብሮ ከም መራሕቲ ክልቲኹም ነዚ ኣብዚ እንድሕር በፂሑ
حد حبرت نحر صبوق كيدو ناي حقي ناي مراحي استواصو عبيو سلازي كلتيكم بحقي እግዚአብሔር አምላክ ብረኸብልኩም ብጣዕሚ ዝድና ስራሕኩም ሰሪሕኩም ሰባት ኣብዚ ከኣቱ ንሕር ደልዮምሲ ክገብርዎ ዘለዎም ነገር እንተትሕብርና ከመይ ጽቡቕ እዩ ጽሙዋ ኣለኒ ዝብል ከዓብ ደሊ ዝብል ክሕግዝ ዝብል እውን ምሻሉ ገሊኡ ሰብሲ ጽሙዋ ዘይብሉ ክኸውን ክእል እዩ ጸገማት ዘይብሉ ክኸውን ክእል ግን ከገልግል ክሕግዝ ከዓ ዝደሊ እንተሎ أبالنا خون ولا حن تجمع يقولنا أبتا أبالنا خون تدلين تاع كفوتنا يتمهراي لبي زلوا خون الله ولا تحجز يا زبل كفوتنا يتمهراي لبي خلوا الله مالتي كلها أنا تمهراي ناس اللي نحسب كابن حدنا تمرت خاي وداني سلزي تمهراي لبي انت ليكا كتحجز فقادني عند حركينكا وكتحجز تدل تهينكا أبانا ويلكامي مالتي تي نقول سب كفوتي فلليات انقد كأخونا له مالت تفلالي رئيتو تفلالي حساب تفلالي عين التمرتي قن عبيت كاي نلو تخايو نعخانت أنا خاصل زغانة كم زي أنتو هينو كما تتسقامي يقولون مالتي أبانا خات بزو حساب تسقيمو وابزلو نا يمرو تقطتات هابزلو ما قد يابزت أفعلو كم زي عينت حبرت سلزلو يعني قال محتاج قبر لكم دلي ناي حق يدفتو نزي حبرت زي بتعمي يدسبلني بتعمي يدقفو اب سوشيال ميديا دي تاعتو دنبركم حجيك لومي بفري برودكشنز تاعتو لهم معناتي እግዚአብሔር ይመስገን ከምዛ አይነት ዕድል ስለዝሃብኩምኒ አብርሃም ከመስግኖ ደሊ ንአኺ ከመስግነ ከደሊ ምሳኹም ኮይኖም ዝሰርሑ ኩሎም አገልገልቲ ናይ ሓቂ ንዓይ እንታይ ጥቅም ደይኮነስ ንህዝበይ እንታይ እጠቅም እንታይ አነ ከገልግል ክእል እንታይ ከበርክት ክእል ኢሎም ንዝጎዩ ዘለው ኩሎም ሓቂ እግዚአብሔር አምላኽ ይባርኮም ንአኹምን ቤትኩም ይባረኽ ናብራኹም ኩሉ ይባረኽ ክቡራት ተኸታተልቲ ፍሬ ፕሮዳክሽንስ بحق نعخمون كمسكنكم يدليك سعز وان مسانا سلصنحكم مدبنا سلتكتاتلو زعبا غزا بيت قال افلط ورخيبكم تخوني لحسب نتهم زي تفلتو من البات اتو تدليون تدعلكم دما ابزي ايميل ادراشان سلكوترن غريفنا لكم علينا بو كترخبوم كتزاربوم نتهم كتحجزوا تدليو دما زعبا قال ነገር كتمهرو تدليو ነገር تدعلكم دما حسابات كدقفوم تخلو سبات بازي كترخبوم نلابو أبزمت برنامجنا كساع نراقب دحنك إني نابلنا أبزخ سنة بتكمي حوكم دانيال تسفاي